ائين شيطان به انسان جي جسم تي حاوي آهي، ان جو ايترو اثر غالب آهي، پر انهيء جي اثر کان انسان تڏهن وڃي جان ڇڏائيندو، جڏهن الله ۽ الله جي رسول جي تعليمات تي عمل ڪندو، پيغمبر عليه الصلوة والسلام جي فرمودات تي عمل ڪندو، قرآن ۽ سنت جي دامن کي چنبڙي وٺندو. اهو ئي ماڻهو دين اسلام کي جڏهن چنبڙندو، الله ۽ الله جي رسول جي تعليمات کي جڏهن چنبڙي وٺندو، اهو ئي انسان انهيء نفس جي ۽ شيطان جي ڦندي کان، انهن جي مڪر فريب کان پاڻ کي بچائيندو ۽ انهن جي حملن کان پاڻ کي بچائيندو. دنيا ۾ انسان کي طمع به آهي، دنيا ۾ انسان کي لالچ ۽ ڀؤ به آهي، خوف به آهي، اهي سڀ شيون انسان سان دنيا ۾ لاحق آهن، پر مڙس اهو ماڻهو آهي جيڪو نه ڪنهن جي لالچ ۾ اچي نه ڪنهن جي ڀؤ ۾ اچي، اهو ماڻهو.